السلام علیکم دوستو، تہاڈا میزبان اجمل شاہ، تو تسی ویکھ رہے نے اجمل ٹی وی حاصل پور، تے اج اسا بلال بھائی کولو، تو تہاڈے بلال بھائی دا مال ویکھنے ہیں جڑا انہاں سیل کیتا ہویا ہے کسے گاہک نوں، تے او دے کوئی ڈیٹیل لکھنے ہیں۔ تے پہلے تانوں اے بلال بھائی، کنا مال تسی سیل کیتا ہے؟ 50 نگ۔ ٹھیک ہے، 50 نگ سیل کیتا نے، تے کتھوں دی پارٹی ہے؟ اوچ شریف دی۔ ٹھیک ہے، او بھائی دا نام تانوں آمدا ہے؟ ہاں جی۔ کی نام اس بھائی دا؟ بھائی عامر دا نام ہے، تے او دے والد صاحب دا؟ محمد افضل۔ تے اگر ابھی تو کیڑا نام دس رہی ہے؟ جہان پور دے نال ہن پے کے رہن والے، انہاں انہاں کول یعنی کہ 50 نا خریدا ہے گبن پاٹھے۔ اچھا، گبن پاٹھے وچ ہے بھائی؟ ہاں جی، 13,000 نو۔ 13,000، ویری گڈ۔ اے بھائی جان، تسی مال ویکھ سکدے نے 40 نگ۔ اے تسی چرا کیوں نڑائے نے؟ اے انہاں دی خدمت کر رہے ہیں، انہاں کہ تہاڈی مزدوری جڑی بنی تو دے دے۔ اچھا، مزدوری تو تہاڈی، او انہاں کہ بس ساڈے مال نو کرو تو مزدوری تو دے سین۔ ٹھیک ہے، تے اے یعنی کہ کیا پیسے تو کتنے دے گئے نو؟ 4,00,000 دے گئے تو، تے باقی تسی حساب کر تے لونے۔ ہاں جی، لے ویکھو دوستو، مکھی جی نے بکرے لے کے دیتے بلال بھائی اور، تے اسے کر کے تو مشہور ہیں بلال بھائی، بھائی کٹھے ناگ انہیں کر کے دیتے ہیں، گھریں کٹھے کیتے ہیں، نال خود چرا رہے ہیں، بھائی بھی نال ہے، اظہر بھائی بھی نال چرا رہی ہے، وہ تے سوٹی پھڑی ہوئی ہے اس، تے اے بلال بھائی میرے نال میرے چار رہی ہے، اے تسی او دا مال میں تانوں وکھا رہی ہاں، ماشاء اللہ سونا مال ہے، 13,000 پٹھے نوں 40 ناگ لے دیتا ہے، یہ بکری 50 ناگ، تے بکریاں کتنے ہیں؟ بکرے کتنے؟ 28 بکریاں نے بھائی، 28 پٹھے ہیں بھائی؟ ہاں جی۔ تے بکرے 22 بکرے ہیں؟ اچھا، یعنی کہ واہ، ماں سونا مال ہے ماشاء اللہ۔ تے جڑے گبنا کیڑے کیڑے ہیں؟ اے بھی گبن ہے، چٹی؟ ہاں چٹی۔ اے ٹھیک ہے، ٹھیک ہے، ویکھو گبن پاٹھا ہی پہ جڑی وکھائی نے، آ لے لے ویکھو ماشاء اللہ، نکاؤن والے تو مکھی جی نے رنگ مدرسے سے پٹھوری نہ کٹھے کر کے دیتے ہیں انہوں، تو انہیں 40 یعنی کہ 50 ناگ انہوں کو لے آئے، 50 ناگ انہوں کو آئے، وہ چرا بھی خود رہن، انہیں آخیا بھائی تھی سارے تاری جی اجرت بنی ہے، سو تمہیں ضرور دسو، تو ایک اعتماد کیا انہیں، انہیں تو یوٹیوب چینل کے طرف آئے ہیں، یعنی کہ سارے چینل تو رابطہ انہیں کیا، تو رابطے کے اتنے یعنی کہ انہیں 40 ناگ کٹھا کیا انہوں، تو ماشاء اللہ سونا مال ہے، تو سارے رنگ دار، تو ایک بہت ودیا ناگ نے انہوں کو، ماشاء اللہ پٹھور وڈا بکرا بچے پٹھورا بچے، یہ بھی 13,000 ماشاء اللہ ماشاء اللہ، تو تسے سونا ناگ لے کے دیتے ہیں بھائی اور، یہ ویکو ماشاء اللہ، جڑے بھی نکاؤن والے پٹھورے ہیں، تو رنگ دار بکرے ان کو سارے ایک بہت ودیا ناگ ہیں، 40 ناگ انہیں 50 ناگ لے کے دیتا، 28 پٹھا تو 22 پٹھورے، 13,000 سودا کیتا انہیں، تو انہیں پیسہ بھائی اور پیسے انہیں یقین اتنا کیتا ہے کہ انہیں یعنی کہ 4,00,000 روپئے انہوں جمع کرا دیتا ہے، انہیں مال کٹھا کیتا ہے، تو باقی پیسے حساب کر کے، تو وہ کدوں آؤ ہیں؟ جمعے والے دن اتنے آئے ہیں تھوڑے کو؟ نہیں آنا۔ اچھا، ہوں اگے قدم آیا اتنے آ پیسے دے، جمعے رات نو آیا نا اتنے، یہ کتنے دن ہو گیا تمہیں مال رکھے نو؟ 16 دن ہو گیا تمہیں رکھے نو؟ اچھا، 16 دن تھی یعنی یہاں چرا چرو رہے ہیں، خدمت کر رہے ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے یار دوستو، یہ بلال بھائی تمہیں ہور بھی مال اس طرح کا لایا تو دے سکتے ہیں، تو اظہر بھائی بھی انہوں کے بھائی نے نال جڑا انہوں نے تعاون کرتے ہیں، یہ بہت ہی کم سن عمر بچے نے پہ، یہ تھی ویکھ سکتے ہیں دونوں بھائیوں، تو چھوٹی عمر چ کاروبار کرتے ہیں، تو بڑا اعتماد ہاں، چھوٹی عمر چ کاروبار کر لیں، تو لوگوں کا یقین انہیں تو اتنا ہویا ہویا ہے کہ لوگ پہلے پیسے انہوں سینڈ کر دیں، تو بعد مال جا کے گڈی تو لڑا کے آمدے، تو انہوں کو با اعتماد مال پہنچ جاتا ہے، تو انہوں کا مال تمہیں وکھا دیتا ہے، یہ چرا رہے ہیں 16 دن تو، تو کس بھائی لمنے ہوئے ہیں، تو انہوں کو آپ تو نمبر بھی لے کے دینا، تو مال انہوں تو اس طرح کا ہور بھی خرید سکتے ہیں، با اعتماد مال خرید سکتے ہیں، نمبر دے بلال بھائی، 0309 7376 11 11 620 620 واٹس ایپ نمبر بھی ہو، اس طرح مال تو ہور بھی لے کے دے سکتے ہیں۔ ٹھیک ہے، لے دوستو، یہ ہر منڈی جانے ہیں، یہ منگل منڈی کرتے ہیں حاصل پور، بدھ منڈی کرتے ہیں لوڈن، جمعہ رات منڈی کرتے ہیں 75 موڑ ڈار والے، تو جمعہ کرتے ہیں خیر پور، تو ہفتہ کرتے ہیں مدرسہ منڈی، یہ ہر منڈی تمہیں مل سکتے ہیں، تو انہوں نے رابطہ سو کر سکتے ہیں۔ شکریہ جی، نہ دوستو سارے چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر دیو، تو نال گھنٹی نو دبا دیو۔